أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق. وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن شفاء ورحمة للمؤمنين. ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه. وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل على شاكلته قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا. صدق الله العظيم.
میرے استاد محترم و مکرم، میرے مربی، میرے مرشد حضرت قاری خالد داد عثمان صاحب، اللہ تعالیٰ انہیں صحت کاملہ عطا فرمائے، جنہوں نے مجھے یہ لہجہ 2002 میں حفظ اور کردان کے دوران سکھایا ہے۔ میں بے حد ان کا مشکور، ممنون اور شکر گزار ہوں کہ ایسے اساتذہ کرام جنہوں نے آج ان کی دعاؤں کی بدولت آج ہم یہاں تک پہنچے ہیں۔ اللہ تعالیٰ قاری صاحب کو، حضرت جی کو، ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ انہیں ایسے ہی دین کے کام میں ترقیاں، بلندیاں عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔